باغ يوسف جي سامهون ڪٽ لڳي ويو آهي. جيڪي به ڳوٺاڻا آهن الائي جيڪي به رهواسي آهن يوسي Jafarabad, UC Channa, UC Arazi ۽ تمام ڳوٺ هتي جيڪو آهي سو اڃا تائين شهري ڳوٺاڻا ڦاٿل آهن سو اسان انهن کي اپيل ٿا ڪيون ته پنهنجا ڳوٺ ۽ شهر خالي ڪري وڃن نه ته جيڪو آهي سو باغ يوسف جي سامهون ڪٽ لڳي ويو آهي توهان جي اکين جي اڳيان آهي اسان هينئر ويڊيو ڀري رهيا آهيون توهان کي ڏسي رهيا آهيون جيڪي به دوست اڃا نٿا نڪرن انهن کي اسان اپيل ٿا ڪيون جيڪي به ڳوٺاڻا آهن نٿا نڪرن انهن کي اسان اپيل ٿا ڪيون نڪري وڃن پنهنجا گهر ڳوٺ خالي ڪري وڃن پاڻي تمام تيز آ تمام تيزي سان وڃي رهيو آهي توهان ڏسي رهيا آهيو تمام تيزي سان هي پاڻي اڌ ڪلاڪ ۾ سڀ يوسيون ٻوڙي ويندو، اسان انهن کي اپيل ٿا ڪيون ڳوٺاڻن کي ته تمام جلد نڪرن نه ته هي جيڪو آهي سو تمام پاڻي تيزي سان وڃي رهيو آهي هي تمام گهڻو نقصان ڪندو.